สูงก็แบบผู้บุกการสลาวุฒิสตัตตามาสตัตตามาดูปีรีบิดอกสำหรับดูปัจจุบันดูปีรีบิดอกBismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirrabbilalamin. Wabihi nasta'in. Wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursalin. Wa ala alihi wa sahbihi ajma'in.قال الله تعالى في كتاب الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال الله تعالى في كتاب الكريمأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد الآية أما بعد yang kami hormati para alim ulama yang kami hormati para staff RT RW yang kami hormati para undangan para hadirin rahimakumullah alhamdulillah di awal perjumpaan kita marilah kita panjatkan puja dan puji syukur kehadirat Allah Subhanahu wa taala alhamdulillah pada kesempatan hari ini di bulan yang mulia ini ya bulan Rabiul Awal yaitu bulan kelahiran Nabi Muhammad sallallahu alaihi wasallam Allahumma shalli ala Muhammad Alhamdulillah kita semua dapat menghadiri dalam acara peringatan Maulid Nabi di rumah Sahibul Hajah yaitu Bapak Hanan. Alhamdulillah kita panjatkan bersyukur alhamdulillah diberi kesehatan zahir dan batin dari kenikmatan bisa menghadiri pada hari ini. Karena dalam firman-Nya yang sudah saya bacakan tadi la in syakartum la azidannakum wa la in kafartum inna 'adzabi lasyadid. Jadi apabila kita bersyukur pahanan kalau biasa saya panggil jahanan itu sebagai tanda syukur beliau bersyukur kepada Allah maka sesuai dengan ayat tadi la azidannakum apabila bersyukur la azidannakum maka nikmat kita akan bertambah bertambah dan bertambah wa la in kafartum inna 'adzabi lasyadid dan apabila ingkar tidak mau bersyukur sesungguhnya siksa-Nya Allah sangat pedih naudzubillahi min dzalik. Alhamdulillah salawat dan salam semoga tetap tercurahkan kepada Nabi Agung Nabi Besar Muhammad sallallahu alaihi wasallam. Beliau yang telah sukses melaksanakan visi misi kerasulannya yakni menuntun kita mulai dari zaman jahiliyah sehingga zaman kegelapan itu sehingga menuntun kita zaman yang terang benderang yakni agama Islam. Alhamdulillah pada kesempatan ini yaitu acara Maulidur Rasul sallallahu alaihi wasallam saya selaku pembawa acara akan membacakan susunan acara pada malam hari ini yaitu pertama pembukaan yang akan dipimpin oleh Al-Ustaz Sufyan pembacaan salawat oleh tim salawat dan pembacaan fi hubbi dan doa akan dipimpin oleh Bapak Ju. Semoga dalam acara pada malam hari ini pembacaan salawat, doa dan lain semoga sebagai tanda cinta kita kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam dan kita kelaknya mendapatkan syafaatnya. Amin amin ya rabbal alamin. Alhamdulillah kami selaku pembacara itu saja. Selanjutnya akan dilanjutkan oleh petugasnya masing-masing. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Ila hadratin nabiyil mustofa sayyidina wa habibina wa syafiina wa qurrati a'yunina wa maulana muhammadin sallallahu alaihi wasallam wa ala alihi wa ashabihi wa dhurriyyatihi wa ahli baitihi ajma'in ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين
وإلى الملائكة المقربين والكروبين والروحانيين والصديقين والشهداء والصالحين وإلى أرواح آل كل وأصحاب كل منهم وإلى روح حضرتي أبينا سيدنا آدم وبنا سيدنا حواء وما تنزل بينهما إلى يوم الدين شهد لله لنا ولهم الفاتحة إلا الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم سب إلى أرواح الأئمة المجتهدين ومقلدين في الدين والعلماء الراشدين والقراء المخلصين وأئمة الحديث المفسرين وسائر سادة الصوفية المحققين وإلى أرواح ولي ولية ومسلم ومسلمة من مشارق الأرض إلى مغاربها ومن يمينها إلى شمالها برها وبحرها ومن قاف إلى قاف الأردن سيد عدم إلى يوم القيامة وإلى روح حضرة سلطان أولياء سيد الشيخ عبد القادر الجيلاني وحضرة رحمة الله جنزنا الأبد وحضرة سيح أسفل إسفل وحضرة سيح أسفل وإلى ولاية فوق الأمدين كمسروفة ديبان من أولياء الله والعلماء الله ومشايخ الله وعباد الله الصالحين شهد لله لنا ولهم الفاتحة. إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين وخصوصا أرواح جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات وخصوصا إلى المرحوم والمرحومة أبو عريضة ستار بوجة رصيدي رحبة أحبار بوجانا أنسيدي مانية روزك حج أمية مريدي عبد الرحيم خليفة خليفة سيرة محمد سوري عبد الغني سويري سوران مطيعة حج عبد الخليق محمد صالح مرقي رضيه روحيله حبيب مرضيه سيدي فاطمه محمد رزق طوبى غفر الله ذنوبهم وخطاياهم بالرحمه والمغفره والى صاحب الحج ولمن حاضرين على نية الصديق والقبول وصول المال والمقبول بجاه وصحبة الرسول شهد لله لنا ولهم الفاتحة. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلوا على النبي محمد يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي بلغ الوسيلة يا ربي خصه بفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن الصحابة يا ربي وارض عن السلالة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن المشايخ يا ربي فارحم والدينا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارحمنا جميعا يا ربي وارحم كل مسلم يا ربي صل على
صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على آله وصحبه. فاغتسل الرش طربا واستبشارا واستاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماء أنوارا وضجت الملائكة تهليلا وتمجيدا واستغفارا. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله الله أكبر. ولم تزل أمه ترى أنواعا من فخره وفضله إلى نهاية تمام حمله. فلما اشتد بها الطلق بإذن رب الخلق وضعت الحبيب صلى الله عليه وسلم ساجدا شاكرا حامدا كأنه البدر في تمام. فهلك يا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد. يا ربي صل وسلم وانصر على محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا أبي سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا أبي سلام عليك صلوات الله عليك. أشهد
وصبي اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد يا رب صل عليه وسلم سيدنا محمد نور لبدر هدى مكمل اللهم صل على محمد يا رب صل عليه وسلم ما زال في ولهم متيم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد خير الرسول طه المكرم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم حضنا ثم به تألم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد منجي الخلائق من جهنم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد أم القرى بلد مؤظم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم سيدنا محمد طيب القرى بلد مفخر اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد هل تشتكت قدم مورا اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد مولاه سلمه وكلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد يا سيد الرسل المقدم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم يا محمد يوم القيامة لنا منعم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد لو كنا نرتكب المحرم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم ومن جاءنا محمد يوم الهوان به تهشى اللهم صل على محمد يا رب صل عليه وسلم به محمد والهك بين إن تكلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم أعلى السماء سماء محمد جبريل قال له تقدم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم منه ملائكة تسوى اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد والكفر أبطله فهدى اللهم صل على محمد يا رب صل عليه وسلم محمد زدت نجيم من مؤوى اللهم صل على محمد يا رب صل عليه وسلم على محمد والآل كلهم وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم صلى الله على محمد وعلى صحبه وسلم اللهم صل على محمد يا رب صل
اللهم صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهد والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في النبيين وصل وسلم على سيدنا محمد في المرسلين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في المعنى على يوم الدين. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين وصل الله عليه وسلم. يا الله وإياكم مما يستجيب شفاعته ويرتجي به من الله رحمته ورافته. والحمد لله رب العالمين. اللهم اغفر لجهات النبي الكريم وآله وأصحاب السالك لنهجه القويم. اجعلنا من جهة أمته واسترنا بك من حرمته وانصرنا غدا في سمرته واستعمل ألسنتنا في مته ونصرته واهدنا مستمسكين بطاعته ومحبته وامتنا على سنته وجماعته. اللهم ادخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأنسنا معه في قصورها فإنه أول من ينزلها وارحمنا به يوم يستفزها من الخلائق وترهمها. اللهم إنا قد حضرنا وقرأنا مولد نبيك الكريم وافرض علينا براتب لباسا والتكريم واسكننا بالجنة بالنعيم ونحننا بالجنة بالنعيم المقيم. اللهم إنا نسألك بجاه النبي المصطفى وآله أهل الصدق والوفاء أكن لنا محيا ومصطفى ووبدنا الجنة الوفاء وارزقنا بجاه عندك قبولا وعزا وشرفا. اللهم إنا نتوسل إليك بك المختار وآله الأطهار وأسمي الأهيار أسأل الأبرار أن تغفر عنا الذنوب والأوزار وانقذنا من جميع المحتل والأحرار وجمع بيننا وبينه في دار القرار وتقبل منا ما قدمنا من يسر أعمالنا في الإسلام والإصرار وارحمنا برحمتك واغفر لنا بمغفرتك إنك أنت العفو الغفار الرحيم الستار الكريم الجبار الواحد القهار. اللهم لا تدع لنا في مقامتنا هذا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا هما إلا فرجته ولا ذنبا إلا أديته ولا غلا إلا رددته ولا سائلا إلا دبته ولا طفلا إلا رقيته وأصلحته ولا حاجة في أهوال الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين. إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فارج علينا. إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فارج علينا. إلهي تميم النعم علينا ووفق نبينا بك ما بكينا. إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فارج علينا. بوداء عفوك يا إلهي وهون كل مطلوب علينا. إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فارج علينا. ولا سبب
حكيم إذا نقض فكنت لنا قمينا إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فرد علينا وصل على رسولك كل حين محمد النبي الزاكي الأمينا إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى وتبهم لهم والصالحين إلهي يا كريم اغفر ذنوبنا بجاه المصطفى فرج علينا صلى الله ربنا على النور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين صلى الله ربنا على النور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين صلى الله ربنا على النور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة. يا نفس في بيب اللقاء يا عين قال أعينا يا نفس في أنوارنا حسنانا بشرى لنا من الهدى زل العنا Yeah.
Atas nama keluarga besar Sohibul Haji Robin Ismi Bapak Handan sekeluarga Kata Rakin sekalang Kong dah patah ajudan sederja Sekak lima patah ajudan sederja Sampang kesukaan suh tidak ucah Nak abdi dulu Juga nak abdi dulu Tau tangan kong bantung sepor Mada bingkai burung patah ajudan sederja Nekak di tempat Kepakil tempat sekorang luas Atur atur korang sempurna Atur korang aku Nebuku selain pun patah ajudan sederja Sohibul Bat tidak bisa membalas Napa-napa cuma bisa mengkoan kalimat sukrong katiro asana jese untuk undangan setelah kami mengukur dan menimbang acara pada malam hari ini didakan selesai untuk tanda penyelesaian dan pembubarannya kami tandakan dengan ucapan lafaz Allahumma sholli ala Muhammad langsung kita Okay.